زمانہ علیہ الصلوۃ والسلام اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد ہمیشہ گھر کو تیڑ بستیاں
آباد رہن. شاہ جی جتھ بطول دے پتر دی پھوڑی وچ مالک بانیان دے مرحومین دی مغفرت فرما. اچھا بسم اللہ. حکم دیتا میل اپنے بہت پیارے بھائی منتظر دا کمندے جی جام صاحب دا شام غریباں سادات دے خیمیاں کو علامہ حسین بہجاڑا مرحوم لکھ دے انہیں پانی ہوں کیویں آکھاں ان بھا لئی جیویں شکاری جنگل کو چمن پاسو اگ لے لے. بسم اللہ جی شکاری کو جنگل کو چواں پاسو سیداں دے بچے انج نکھڑے جیویں تسبیح دا دھاگا ٹٹ دے مڑ کے کھڑ لے جی. چاچا ہاں میں گلف کر رہا تھوڑے جواب وچ یہ حمید ابن مسلم کی ایک روایت ہے. حمید ابن مسلم پیچھے آواز ٹھیک آ رہی. حمید ابن مسلم او راوی رائٹر ہے جے جو چھوٹے ویرن کربلا دے میدان وچ اکھی نال دیکھے نا او لکھے اکھی نال دیکھے او لکھے آدھ میں دیکھے جنا خیمے دے بھاد شولے بلند ہوئے نا ایک پردے دار ہے جڑی کوشش کرے دی جو بلدی بھاج ونیا اگ دا سیک مجبور کردا ہے بی بی پیچھا ہٹ جاندی ہے. دوسری مرتبہ اید میں اکھا نال دے دکڑم بی بی پتی را دکھی تھے بلدی بھاج ونیا ماسٹر صاحب ہوندے زاکری دے لفظن اے حمیدہ دے بھائیں سوچن لگ پیا بی بی کول ونیا اوکھاں کا کوئی شے قیمتی رہ گئی او جانے سڑ مرن دا خطرہ ہے اے دے یہ گل سوچے دا کھڑا تیسری مرتبہ بھا دی پرواہ نہ کرنے نا وہ بی بی بل دے خیمے چ گئی ہے بہت دیر اندر رہیے میں لکھے کچھ دیر تو بعد ولیے ادھے میں دے دکھڑم کوئی شکاڑ تے چاہیے آلی ہے آکھ ٹبے دی گیڑ دے نہ لائس مقتل دے منہ کر کے دے ہن تے راضی ہے تری نسل بچا آئی ہاں الحمدللہ. وہ اپون دے پاس وہ بسم اللہ جی ہن راضی ہے تے بیمار سجا بل دی اگ دے چکے نہیں بچے انج نہیں کھڑے آلی حسین بسم اللہ کرا بھرا دے یتیم دعا منگی کرو آگا دے مجلس سے اپنے بھائی دا حکومت دے بالکل ایک نوا مہینے جڑا میں کوئی نہیں ہک جات پڑھے ہوں بد پڑھ دے وہ تے بدلے وہ تاری پڑھ سکنا روح آ گیا دعا منگی کرو غریباں دی غربت دا صدقہ شل کھائے گھر چ لٹ نہ پوے شل کھائے گھر چ لٹ نہ پوے چھوٹا ویرن یہ لٹ پوے نا بطول دے پتر دی پھوڑی تھے بچو اگلی دعا مانگی کرو شل لٹن والے فوجی نہ ہوے فوج جیڑی بھی ہوے نا بے ڈر تھی کے لٹیندی ہے بچے سادات دے نکھڑے آلی حسین براد یتیم گولن واسطے ٹر پئی چند قدمہ دے فاصلے تے گئی تے اکل مارس کتھا ہے معصومہ پھوپی ودی گولین دی
پاس سے نہ لواو دے اما اچھا نہ بول نو لکھ سندہ پہ اکھین دی آواز ہے ان دی ہے جاکو 18 سال برکین پالا سا پتر دے کول آئی اکبر اجڑ گئیاں تری بھین معصومہ نہیں لگدی تیرے کول تو نہیں آئی اکبر دے گل چھوا دے اما میرے کول آئی ہے میں کو مل کے ہن بابے دی لاش والے پاسے ٹر گئی ہن جڑے بندہ آیا سر جڑا کیا آئے سارے پنن بیٹھن بسم اللہ جی علی حسین اکبر تھوڑ جے قدم اگا ودی بھائی منتظر بیٹھا جمن سہی شبیر دا کٹا ہے گل جمشید جی وے دھی دی کیڑی حالت زخمی کھانے نے میں کیڑا لفظ کمیڈی اوقات نہیں چہرے تے کالے نیلے داغ ہیں ہائے کر چھوڑو یار ہائے کر چھوڑو پیو دی سامنے لاش پئی ہے دو اذان ٹیک کے نا پیو دی لاش دے کول بیٹھی کنا چو خون چکے ڈھانے پے دھی پیو دے نال بیٹھی ہے شبیر دا زخمی ہاتھ اٹھے کیڑا زخمی دید سر تے آئے تے شبیر دے کپے گالے چواد بھی اندھے کھائیں لٹی چادر تنی پیو پچھ دا بچے جیون ایک سید ہے اس میں کو آکھا میں دیکھو لکھ رہے نا بی بی حسین دی دی دا دکھ پڑھ چھوڑے سجن ملن کون ملن سجن ملن بندہ دکھا ہوئے دکھ واد میں لے زخمی کرنا لی دی بابے دا کٹا گل بسم اللہ کرا حسین دید سر دے پیار دا ہاتھ پہ پھرے دن رو رو کے فرمائے دے بہن خیام گا بسم اللہ کرا آخری بندے تک جڑے بندے دی دھیے نیاز مولا دیکھے میرے پاس شبیر دے کپے گالے چاہ دیے درتے دکے ہاں
سلامات رہو سلامت رہو مالک عبادت قبول فرماوے اے میں اپنے روح کول پار چھڑے مالک چودہ دے صدقے کس دا محتاج نہ کرنے ایک صلوات مل کے پڑھو بڑا کسی تک پڑھو مسائب پڑھ چھوڑو ٹھیک اوئے بھائیں جو حکم دیتا میں پڑھو اچھا مالک صاحب ٹھیک ہے وہ پڑھ سلوات پڑھو چاہ مقصد زندگانی دا مدد درد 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 مقصد زندگانی دا نزدیک نیا
ایک نعرہ جب سناؤ دل ٹھرے ہاتھ بلند کر کے ہر بندہ بولے حیدری ایک شیر بھی پڑھو کافر ایک سپا لے ہائی یہ ہے سپ نہ ہے معیار الولد حلال تے حرام دی پہچان جہاں دے گھر بچہ جمے ہا دو چار کافر چاک تر ونجے نا بال دی سران دی جن ونجے نا بچے دی ماں ڈرے ہا پنج دا دے ویا تے روزی بنے نا کافراں کو مرشد دی آمد پتہ لگا سب چاک تر پئے مرشد علی دے پنجے دے کولن لگے یا علی دی ماں بی بی پاک سین فاطمہ بنت اسد علی دی اماں پاک موجود ہیں نال میں ابھی بھی موجود ہیں انہیں سین دی خدمت در کی سین بہت بڑا اتحانا گئے تیرے پتر دے پینگے نے کھول کی دیا انہیں نہیں پتا چکرے بندے کو فجر نال گرمی تھی بیٹھی ہے کہڑا بولے سی نال نے بھی بھی آدم سین انتے نے اتحانا گئے تیرے پتر دے پینگے نے کھول کی دیا انہیں اوہ لے دی اماں مسکرا کیا دیا سب جانے پینگے نہ جانے تیرے دے کھا رہے ہو سب چاہ کے پیر علی دے پنگوڑے دے کول گھن آئے تاتا ید اللہ ہی ہاتھ اٹھے نکے نکے انگلیاں مارو دیکھنے بھائی مرشد ناگ دے موہد پائیاں ایڈی برابری دے نال ایڈی ترازو دے نال ایڈی ترکڑی لاکھے مرشد علی نام کو دو حصے چیرا کافر تو لیا جو ہے ہکرتی دا فرق ہوئی نا آئی نارے فجر نال بیڑیاں لے جڑے بیٹھے ہوئے اللہ تاری خیر شام تے گزارے سارے بولو شان سنا وان جڑا نبیاں دا مشکل کشا ہے شیر سنو جی جن گم تے بیٹھے تو جے میں پیدا سب پی گیا چیر کے دٹنا سب پی گیا چیر کے دٹنا کہ در میں پٹڑا کا بات در نو پٹڑا کے دو بچ بندی شوال اپنی مرضی کروں ترو پڑوں ایک قصیدہ بیا ہو گئے صحیح ایک اچھا ٹھیک 28 مخدوم طارق صاحب کو ضرور انشاءاللہ پڑھ مولا خیر فرما یا رہتا پھر پڑھ نعرہ تکبیر اللہ آئے کوئی طرز ہے نویں اندر اتے طرز ہے مسائب دی ذاکرہ فضائل دے قصیدے لکھے میرا ایک شاعر ہے جس پر میں لکھوا ہے نا مالک مجھے لمبی زندگی کرے نقوی سید ہے بہت اچھا لکھا میں کہ یار ذاکر
ہوں زاگری یہ پوجا رہی ہے ناراض نہ تھے تو تسیں شارٹ کٹ تھی گئے ہے نا پتا سے تو نہیں لگتا اس لکھا جی پانچ چھ مصرے نے چھ مصرے چلو جڑا دو تر سن گئے سو بادشاہ حسین جنا دادی جلدی دیگر کو بھیڑی دے بوہے تے آ کھڑا کہندے بھیڑی دے بوہے تے آیت تطہیر پڑھیے سی پردے دے اندر سنیے آلی حسین بے فرمائے حسین اندر لنگا بادشاہ فرمائے ڈاڈا زخمیاں حسرت ہے جو تک وہ ملا میں دور تیو پوجے ہوں ریاست مووی تے لائیو چلتی پی جتھے جتھے بندے دے بیٹھے ہوتے ہیں ذاکر نو شہ لکھ کے میں ہوں لکھی ہے ہوں ہونے گال مالک مبشر دے بابے مقصیت دے رہے نو شہ میں ایک دو جہاں پڑھی تو ذاکر اگا پڑھن لگا دریا شاہ دی مولا زندگی کرے پہ چلو جد بھیڑا کھسنا اندر لانگا کمر جھکی ہوئی ہے ٹھڈا سا بھر اندر رونے رو کے دکھڑے بھیڑ مجبور زخم تو چو رہا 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 بھیڑ مجبور زخم تو بسم اللہ بھائی زندگیوں نے حالت دیکھ کے مر پردیوں نے مولا گائے پنی خیراتے آیا ہر بندہ مکاؤن دی خاطر بیٹھے بیبیاں دے حسین اکھا دی بنائی مک گئی کمر ترٹ گئی بین دکھے میں لنگا شبیر تھڈا سابر کے دکھڑے چھوڑیا بچ گئے بے سہارا میں کو جو کر بسم اللہ جی چاچا بسم اللہ بیبیا دے حسین اندر لنگا ڈاڈا زخمی ہے کمر جھکی تھوڑا جا ہیوی کر لالا بسم اللہ کرا نیا دے حسین نیا دے حسین مولا دا صدقہ اللہ کہندا موتا نہ کرنے شبیر وینی دے سامنے خیام دے بارو نہ روکے دکھڑے چھوڑیا لگ دے گئی ہوا
मजाल भाई मास्टर दुआ पढ़ी जुम्मन से दाढ़ी मोचना ही लती तो सीध पुर पड़ने लगे पुर चिट्टी थी गई है कोई दा क्रीदावा नहीं बीबिया दे हुसैन भेड़ मरी अंदर लंगा कमर झुक गई बिस्मिल्लाह भाई भेड़ा दिस जमझे हुसैन दस जख्म एक जवान जड़े बैठे तुम्हारे हिस्से का शेर पढ़ता हथ खोलो है मेरा पुत्र बिस्मिल्लाह बीबिया दे हुसैन जख्म देरनी दर्द देरनी सारे खोल वड़ा दुख भेण पुछदी केड़ी माला गाए खयाम दे बारू अकबर दा बाबा औखे थी के मिट्टी दे बह के भेण तो ले कदे न्यादा के भाखू नहीं अकबर पुत्र तेरा भलेंदी मैं रही हूं ठीक है तेरे दवाई दा सराई अकबर वास्ते तू जावे नाने वास्ते मु जावे अल्लाह अकबर रिता हावी हुण तेरी मामा दी कसम तू अंदर नया नाम है पुरका पाग महरा दी पैया शबीर भेड़ ने कद हर हर शहीद उजले चावण गए जंग करके गए तू कमली लगन बेड़ पुछ दी जड़ा पैसा दिता ना लखम Yeah.
ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਹੋ ਨਹੀਂ ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲ ਹੱਥ ਨਾ ਪਹੁੰਚਾ ਨਿਆ ਦੇ ਹੁਸੈਨ ਬਿਸਮਿਲਲਾ ਚਾਚਾ ਹੌਸਲੇ ਨਾਲ ਸੁਣੋ ਤਾਂ ਮੈਂ ਪੜ੍ਹਾਂ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਵਾਲੇ ਬੋਰ ਉਹਨਾਂ ਨੇ ਕਦੇ ਬੋਲੋ ਚਾ ਪਿਛੜੇ
میرا ہوں مجمع ہونے نال کنات تے ٹھیک ہے کتے چھوڑ دے ماں لیکن میں نہ ہو سکدا کہ بندے دی حسرت لگ جائے علی جی مولا دعائے بسم اللہ جی ہاں کہ بھیڑ دا بھرا نمبر اے موت حق ہے دعا منگی کر دے بھرا تے موت آوے چلونی بھیڑ بھرا تو پہلے مرو نہ آئے تو کرو بسم اللہ چاچا مرڑے کے قسمت قسمت شبیر دیا بہن دی سفر کوئی نہ ویڑی ترایا پورا دی لنگ بہرا کو لائیا نہیں آدھی کوئی مسافر مری گئے دوسرے دن چھوٹے دل دے بندے دا کام ہے جن کھائے ہے چاچا تو سمجھ توجہ معاملہ دوجی دیوار دوسرے دن ہاتھ پسے کردے ہیں پسے کردے ہیں سمجھ دیو ساڑھے مذہب دے عالم ہیں آؤ بسم اللہ آؤ ہاتھ پسے کردے ہیں بے پلانے اٹھ بیرا دی مقتل چوا گزری اڑ دی کر تے بیٹھی جا تے بدری جے کول پچھے سجا تے کنی لاشن لہرا تے مری فرمایا من وی سناتا کوئی پتری گھبرائی گھبرا دا مہمانی الحمدللہ سارے ساڈے لگ رہے اچھا میرے لگ دیں ہاں میرے جو لگ دیں بجڑے میں کو شام گدی میں لیں جڑے میں کو پچھلے میں آواز آنا پہ اچھا بی بی پھر میں جڑے میں تواری خاطر محنت کرتا ہوں ادھر ہونے بیٹھ سکتا جڑے میں کو شام لئی میں نہیں بی بی پھر میں انہیں کو آؤ اتنی اجازت رہو میرے سواریاں نے اٹھ پاویں لاندیاں ون کے دے دیاں دے کھپر جبریل دو سوار گرم ریت سمگی میں گئے ایک پترہ برہا بدری جانا دے گنا نبور دے جلے جلے تھک دالا جدی میں بھیڑا کیا بات یہ چھوٹی روحانیت نے چھوٹے بچے روندے بیٹھے چھوٹے بال ہی روندے بیٹھے امام پوچھے امام فرمائے میں گھپی روندی کمینیاں دن کہہ دی فجر نال اٹھیا دے گا مطلب یہ نہیں تھوڑا پڑھ کے مل بنو حاضری کبلا پائنگا مل دیا پڑھ گیا امام فرمائے میری پھپھی روندی ہے کمینے دن کہہ دی ٹائم کوئی نہیں امیر بندہ ہے ماسٹر تھے بنیا تھے میں روندی تھا اپنے بھراؤں کوئی کئی تسا اے ساڈا تہاڈا سرکی علاقہ ہے بندے قتل ہوئے میں غلطی تو یا دشمنی تو کدا تو سب سنا ہوئے
ਮਰੀ ਜਾਣਾ ਲੈ ਕੇ ਭੇੜ ਮੇਰਾ ਤੇ ਕਾਤਲਾ ਕੋਲ ਪੁੱਛੋ ਇਜਾਜ਼ਤ ਰਹੋ ਮੈਂ ਦਿਲਾ ਦੇਹੀ ਕਵੈਣ ਕਰੀ ਨਾ ਮੈਂ ਸਦਕਾ ਵੱਲਾ ਸ਼ਬੀਰ ਦੀ ਭੈਣਾ ਤੋਂ ਜਰਿਆ ਫਿਰਾਵਾ ਤੇ ਕਾਤਲ ਕੋਲ ਪੁੱਛਦਿਆ ਇਜਾਜ਼ਤ ਰਹੋ ਅਸਾਂ ਰੋਗ ਨੂੰ ਸ਼ਾਮ ਖੜੇ ਉੜ ਤੂੰ ਲਹਿ ਪਈ ਹਾਇ ਕਰ ਜਸੀਦਪੁਰਾ ਲਿਆ ਅਦਬ ਦੀ ਧਰਤੀ ਦੇ ਵਾਸੀ ਲੋਕਾਂ ਦਾ ਮੁਰੀਦ ਏ ਖੜੇ ਉੜ ਤੂੰ ਲਹਿ ਪਈ ਨਾ ਤੱਕ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਇਵੇਂ ਲੱਥੀ ਏ ਜਿਵੇਂ ਅੱਬਾਸ ਬਗੈਰ ਬਾਗਵਾਂ ਦੇ ਲੱਥਾ ਲਹਿ ਤਾਂ ਪਈ ਮੌਲਾ ਦਾ ਵਾਸਤੇ ਰੋ ਨਾ ਰੋ ਤੇਰਾ ਆਪਣਾ ਨਸੀਬ ਬਹੁ ਇੰਤਰਾ ਔਰ ਕਿਦਮੀ ਸਰ ਜਾ ਦੇਖ ਮੇਰੇ ਪਾਸੇ ਹਾਫਿਜ਼ ਮੁਹੰਮਦ ਅਲੀ ਖਾਨ ਪੜਦਾ ਹੁੰਦਾ ਈ ਅੱਲਾ ਜਾਣੇ ਫਿਰਾ ਉਹ ਧਿਆਨ ਦੇ ਕਿਹੜੀ ਮਜਬੂਰੀ ਫਿਰਾ ਮਿੱਟੀ ਤੇ ਬੈਠੀ ਬਤ ਉੱਠੀ ਸਤਵਾਂ ਕਦਮ ਚਾਏ ਫਿਰਾ ਦਾ ਸਜਾਤ ਨਾਲ ਰਾਇਆ ਤੂੰ ਆਈ ਜਨੀ ਉਂਗਲੀਆਂ ਚਾਰ ਆਦੀ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਹੁਸੈਨ ਤੂੰ ਏ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਤੂੰ ਏ ਤੇ ਖੁੰਮੇ ਦੀ ਮਾਂ ਔਖਾ ਪਲ ਜਦ ਬਚੜੇ ਖੁਸ ਗਏ ਥੋੜੀ ਜਿਹੀ ਹੋਰ ਤਵੱਜੋ ਅਜ਼ੀਜ਼ ਭਾਈ ਯਾਸਿਨ ਆਖਤ ਭਾਈ ਮੁੰਤਜ਼ਰ ਚਲ ਪੂਰੀ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਔਖੀ ਆਈ ਕਿਬਲਾ ਸਾਡੇ ਮਜ਼ਹਬ ਦੇ ਆਲੇ ਮੌਜੂਦ ਹਨ ਕਿਬਲਾ ਮੇਰੀ ਗੱਲ ਦੀ ਗਵਾਹੀ ਦੇ ਨੌ ਜਿਹੜੇ ਤੇ ਹੁਸੈਨ ਹਿੱਸੇ ਤਕਸੀਮ ਕਿਬਲਾ ਨੌ ਜਿਹੜੇ ਤੇ ਹੁਸੈਨ ਦਿਲਾਸ਼ ਵੰਡੀ ਆਈ ਸੱਤਵੀਂ ਜਾਤ ਮੇਰਾ ਦਾ ਸਜਾ ਹੱਥ ਹੱਥ ਉਹ ਉਂਗਲੀਆਂ ਚਾਰ ਭੇਡ ਦੇ ਦਿਲ ਤੇ ਕੀ ਗੁਜ਼ਰੀ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਸਰਾਕੀ ਦਾ ਹਾਫਿਜ਼ ਮੁਹੰਮਦ ਅਲੀ ਖਾਨ ਪੜਦਾ ਹੁੰਦਾ ਦੂਰ ਦਿਵਸ ਦੀ ਭੈਣ ਹੋਵੇ ਹਾਏ ਕਰ ਛੁੜਾ ਅਚਾਨਕ ਕਿਤਲਾ ਵਨ ਮਿਲੇ ਤੇਰਾ ਫਿਰਾ ਮਰ ਗਏ ਜਿਹੜੀ ਸਿਆਣੀ ਹੋਏ ਭੈਣ ਮੇਰਾ ਉਹਦੀ ਮੌਤ ਸੁਣਦੀ ਹੈ ਘਰਾਂ ਦੇ ਜੰਦਰੇ ਭੁਲਵਨ ਬਾਲ ਸੰਭਾਲ ਮੁੱਲ ਵੱਲ ਲਾਦੀ ਰੱਖੀ ਸ਼ਾਇ ਨਹੀਂ ਲੱਭਦੀ ਜਿੱਥਾ ਖੜੀ ਹੋਵੇ ਮੇਰਾ ਆਲੇ ਪਾਸੇ ਬਚ ਪਾਉਂਦੇ ਮਾਈ ਵਧਾ ਕਹਿ ਦਿਓ ਬਾਲ ਨੱਥੀ ਵੇ ਬੰਦੇ ਕਬਰਿਸਤਾਨ ਭੈਣ ਦੇ ਇੰਤਰਾਰ ਰੱਖ ਛੁੜੇ ਮੈਂ ਲੁੱਟੀ ਗਈ
ਬੋਲੇ ਅਮਨ ਬਜ ਫੱਟੀ ਦਲਮ ਸਦਾ ਦਿਲ ਚ ਕਬਰੇ ਹੁਸੈਨ ਜ਼ਰੂਰ ਹਾਇ ਕਰੇ ਸੇ ਜਜ ਜਨ ਬਾਰ ਬਾਰ ਖਸ ਬੋਲ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਬੋਲੇ ਫੱਟੀ ਸਾਹਿਬ ਪਰਦੇ ਨੇ ਫਿਰਾ ਦਾ ਗੱਲ ਚੁਮਕੇ ਦੀ ਬੈਠੇ ਨਹੀਂ ਮੁਲੇਂਦਾ ਜਾਗੀਰ ਦਮਾੜੀ ਮੈਂ ਦੇਖ ਮੈਂ ਰੱਸੀ ਅਫਾਦੀ ਖੜੀ ਆ ਮੈਂ ਕੈਦਲ ਬੜੀ ਖੜੀ ਆ ਕੋਈ ਸ਼ਾਮ ਸੁਣੀ ਦੀ ਹੈ ਜਿੱਥੇ ਮੈਂ ਕੋ ਖਿੱਦੀ ਵੇ ਜਮਾਨੋ ਭਾਈਜਾਨ ਸ਼ਬੀਰ ਦੇ ਗੱਲ ਚੋਰੀ ਭੈਣ ਨਰਾਲਾ ਕਲੋਕਾ ਮਾਰਿਆ ਅੰਮਾ ਈਏ ਬਾਬਾ ਇਹਨਾਂ ਨਾ ਸਾਰੇ ਸਜਣ ਪੂਰੀ ਰਾਤ ਨਰਾ ਦੇ ਦਰੀਆ ਭਾਈ ਰਾਜੀ ਹੋ ਵਜੇ ਜਿਤਨੀ ਦੇਰ ਤਕਰੀਬਨ ਘੰਟੇ ਤੋਂ ਢੇਰ ਥੀ ਗਿਆ ਥੋੜੀ ਦੇਰ ਇੱਕ ਘੰਟਾ ਸੱਤ ਅੱਠ ਮਿੰਟ ਦਸ ਮਿੰਟ ਥੀ ਗਏ ਸਭ ਪੜਦੇ ਬਿਲਕੁਲ ਥੱਕ ਨਹੀਂ ਆਖ ਬੋਲੋ ਆਖੇ ਤਾਂ ਜਵਾਬ ਦਿਓ ਆਖੇ ਬੋਲੋ ਸਿਰ ਤਾਂ ਹਲਾਉਤਾ ਕੋਈ ਵੀ ਸੁਣਦੇ ਬੈਠੇ ਚਾਚਾ ਨਹੀਂ ਆਖਣਾ ਬੋਲੋ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਤਾਂ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀਆਂ ਭੇਣੀ ਦੀ ਕੈਦ ਦੀ ਕਸਮ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਮਾਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਪੜ ਕੇ ਖੀਰ ਪੀਲੀ ਮੈਦਾ ਨਹੀਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦਾ ਹੱਕ ਰੱਖ ਸੇ ਜੇ ਨਾ ਬੋਲੇ ਸੇ ਤਾਂ ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ਜਿਹੜੇ ਬੈਠੇ ਹੋ ਜਾਂ ਖੜੇ ਹੋ ਖਾਦਮ ਹੁਸੈਨ ਆਸ ਵੀ ਤੁਹਾਡੇ ਇਲਾਕੇ ਦਾ ਬੰਦਾ ਉਹਦਾ ਵਹਿਣ ਪੜਦਾ ਭਰਾ ਦੇ ਆਖੇ ਤੇ ਭਰਾਕ ਮਿਲੀ ਨਬੂਲੇ ਸੇ ਤੇ ਮੇਰੇ ਨਹੀਂ ਸਾਈਆਂ ਦਾ ਹੱਕ ਰੱਖ ਸੇ ਭਰਾਕ ਮਿਲੀ ਬੋਲ ਕੇ ਜਵਾਬ ਦੇਵੇ ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ਭਰਾਕ ਜੋ ਮਿਲੀ ਚਾਚਾ ਉਹ ਕੋ ਨਾ ਮਿਲੀ ਉਹ ਸੀ ਜਿੱਥੇ ਉਹ ਸੁੱਤਾ ਪਈ ਜੇਕੋ 18 ਸਾਲ ਬੁਰਕੇ ਪਲੈਂਦੀ ਰਹੀ ਹੈ ਬੋਲ ਚਾ ਬੋਲ ਚਾ ਬੋਲ ਚਾ ਬੋਲ ਚਾ ਬੋਲ ਚਾ ਯਾਦ ਹੁਸੈਨ ਬੋਲ ਚਾ ਪੁੱਤ ਭਾਈਜਾਨ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਥੋੜਾ ਜਿਹਾ ਉੱਚਾ ਕਰਾ ਜਾ ਪੁੱਤਰ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਕੋਲ ਆ ਖੜੀ ਭਾਈ ਨਿੱਕਾ ਵੀਰ ਹੁਣ ਹੱਥ ਪਾਸੇ ਕਰਦੇ ਨਾ ਰੁੰਨੀ ਹੈ ਪੁੱਤਰ ਤੋਂ ਦੇਖ ਕੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਆਦੀ ਕਿਹੜੇ ਓ ਮੈਂ ਤਾਂ ਪੁੱਤਰ ਅਕਬਰ
سارے ویڑ پڑے میں نے دیکھو میں نے دیکھا ہاتھ کھول میرے نے آسٹر صاحب اتنی دیر ہوں ٹھیک ہے جکا نہ کریں میں صرف یاد رکھا سارے ویڑ پڑے سینے تے جگر تے ہاتھ رکھ ایک ویڑ چھوڑی ویڈا ہے جڑی ہی گراب دی پرنیت بیوہ ہو گئی اے ہون جی میں تر آن کئی ہائی کی دیوی ہون بھائی میارے حسین جندے ہاتھ اللہ مرد مست بڑائل او پی پی آئی جندے ہاتھ دے تاری مہندی آئی قاسم دی بیوہ اکبر دلاش آئی براہ دلاش چڑھ دی روکے ہاں